السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے ادا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں تہاݙی خدمت وچ۔ چوتھی اٹیمپٹ کریندا پیاں ویڈیو بݨاوݨ دی۔ اپݨی ڄاݨ اچ تھوڑی دیر پہلے ویڈیو بݨا ڳیاں، بہت اچھی ویڈیو بݨی ہے، لیکن اوندے وچ ساؤنڈ پرابلم ہئی۔ ہوا دی آواز جیڑھی، او کڑ کڑ جیڑھی ہے نا، او کریندی رہ ڳئی ہے تے پسند نہیں آئی۔ ولا میں کیوں بݨانا۔ ولا ٻاہروں نکتھاں، مینہ آوݨ شروع تھی ڳیا، ہݨ مینہ کھڑے تے ہݨ ٻاہروں آیا کھڑاں۔ اڄ ہک نواں کم کرو۔ اے میݙے چینل دے ناں دے اڳوں لکھیا کھڑا ہوسی، رتی لکھائی دے وچ سبسکرائب، اینکوں ݙیو ہاں زور، اللہ دی آس کر تے۔ اچھا، اے ہݨ ݙٹھے وے لکھائی جیڑھی ہے کالی تھی ڳئی ہے، ایندا مطلب ہے چینل سبسکرائب تھی ڳئے۔ ہݨ اڳوں ہک گھنٹی دا نشان کھڑا ہوسی چھوٹا جیہاں، کھڑے، ایندے اتے زور ݙیو ہاں۔ اے اتلے اتلے آپشن کوں کلک کرو چا، اتلے اتلے کوں کر گھدے وے۔ ایندا مطلب اے ہے میں جیڑھے ویلے نویں کوئی ویڈیو لیساں وکھری ڳالھ تے تہاکوں ملسی سنیہا، تساں اوں ویڈیو کوں ݙیکھسو، ویڈیو پوری ݙٹھی کرو۔ چوکھا بار ہے یار، پیسے لڳن، زور لڳے، کشا کنا۔ ایویں چینل سبسکرائب کیتا کرو۔ اساں جو محنت کر کریں ویڈیوز بݨیندوں، تہاݙی خدمت وچ پیش کریندوں، ساݙا اے حق بݨدے، صلہ ایہو ہے کہ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تہاݙا ساݙا رابطہ رہ ونڄے۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ ٻی گزارش اے ہے کہ میں ہی دعا منگداں، تسیں دعا منگو۔ کل ملتان سکھر موٹر وے دے اتے بس کوں حادثہ پیش ہے۔ آئل ٹینکر دے نال ٹکر ماری اس، آہدن بس دے ڈرائیور کوں نندر آئی ہے۔ 25، 26 بندے چاتی ودا، جیندے چوں 20 شودے سڑ کرائیں مر ڳئے۔ او ٹینکر کوں جو ٹکر ماری اس، بھا لڳ ڳئی ہے، تیل کوں، ولا بس کوں لڳ ڳئی ہے۔ پنج چھی بچن شودے، اوہی شدید زخمی ہن۔ اللہ زخمیاں کوں صحت ݙیوے، مر ونڄݨ آلیاں کوں جنت جا ݙیوے تے انہاں دے جیڑھے لواحقین ہن، انہاں کوں وی صبر جمیل عطا کرے۔ ادا جیڑھی اے ڈائیوو کمپنی ہے تاں ایندا حکومت نال ہے معاہدہ۔ اے سفر کریندن پورے ملک اچ۔ اے امیریں دی سواری ہے ڈائیوو، تے بساں آہدن جو اے سفر محفوظ ہے۔ لیکن انہیں کوں پورے ملک دے وچ پچھ ہی کوئی نہیں سڳدا، کھڑ کریں تلاشی کوئی نہیں کر سڳدا۔ انہیں دے نہ کاغذ ݙیکھ سڳدو، نہ ڈرائیور دی لائسنس ݙیکھ سڳدو۔ او نندرے سجاڳ اے، صحیح کم کریندا پئے، غلط کریندا پئے، او چلسی پیا۔ ہیں واسطے میڈیا دے اتے اے جیڑھی خبر آکھیا ایہو کجھ ڳئے کہ ہک نجی کمپنی دی بس کوں حادثہ پیش آئے، او ڈائیوو دا ناں گھندے ہوئے ذرا سمجھا کرو۔ ٻی ڳالھ اے ہے کہ کل ویڈیو پئے بݨیندے ہاسے تاں اوندے وچ آکھیا ہمی میں اے ڈیرہ روڈ دی تعمیر تھیندی پئی اے، ٹھیکیدار صاحب پتھر سٹ کریں غائب تھی ڳئے تے 15، 20 حادثے تھی چکن۔ کل میں ویڈیو بݨا تے واندا تھیاں، اطلاع آ ڳئی، میݙا ہک سکا شودا ہوں سپیڈ اچ آ ڳئے۔ غریب اے، الیکٹریشن اے، محنت مزدوری کریندا، گھر چلائی پیا۔ او کیری جو پتھریں کنے بچݨ واسطے کٹ ماری، او رکشے دے وچ پھا، رکشہ اوندے وچ پھا۔ ایویں شودے چار پنج آدمی زخمی تھی، او کھٹڑے دے اتے ستے پن، پٹی پوتڑی کرائی کرائیں۔ اے ڈپٹی کمشنر صاحب، اسسٹنٹ کمشنر صاحب، اگر ایہو ٹھیکیدار ہی تساݙا آکھیا نہیں منیندا تاں پچھے کھٹ کیوں ڳولا؟ اینکوں پابند کرو، بورڈ لکھیا ہویا لا کھڑا ہوئے، جیڑھا رات کوں چمک پٹی والا ہووے، چمکے وی سہی، لائٹ دے اتے نظرے، روڈ ٻیلی زیر تعمیر ہے، تے شودے اندھے پئے ہوندن رات دا، انہیں کوں اڳلی آوݨ والی لائٹ دے اتے ݙسدی کشا نہیں، او پتھریں دے وچ ٹھا پچھے اپݨی مرضی دے ڈھاندن ودے۔ مہربانی کرو، عوام دی ایہو تاں لت منی چا کرو سئیں۔ اچھا، ہݨ چھیکڑ دے وچ تہاکوں ݙتی ڄلاں موسم دی اپڈیٹ۔ موسم دی اپڈیٹ اے ہے کہ ہیں ویلے ٹمپریچر ہے 28، 27، 26 دے اتے عام طور تے اے سی چلا ٻہندو، ایویں سمجھو اے سی لڳا کھڑے۔ ولا کل ہی مینہہ ہیوے پیا، جے اڳلے 10 ڄہاڑے ݙیہدوں تاں 10 ڄہاڑے مینہہ ہیوے پیا۔ تے بادل ہی سیراں کریندے ودن، اے مینہہ وسدا رہ ویسی۔ ساݙے جیڑھے پہاڑی علاقہ جات ہن، اتھاں مینہہ وسے۔ ڄام پور، محمد پور، داجل، فاضل پور، ایویں تلے ڄلو پئے، سارے علاقے شودے متاثر ہن۔ لوکیں دے گھر ڈھہہ ڳئے ہن، انہیں کنے کھاوݨ پیوݨ دیاں چیزاں کائے نہیں، پریشان ہن۔ ولا اگر بارشیں دا ایہا صورتحال رہ ڳئی، پتہ نہیں کیا بݨسی مخلوق دا۔ اللہ تہاکوں، اساکوں، ہر کہیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اپݨا رکھائے ڈھیر سارا خیال۔ کل ملسوں ولا نویں ویڈیو اچ۔ اجازت ݙیو، اللہ حافظ۔